رسول الله صلی اللہ علیہ وسلم چې سویلی دی ا دروغ دی نه ا دروغ دی رسول الله صلی اللہ علیہ وسلم فرمایلی دی چې تاکیری په قبر کی او خلق در نلاشی نو آتاه ملکان دو دا خدای سپایان در تراش سردار کونین فرمائی چی پس شکل کی راشی پدا سی غصاو دا غزب پا شکل کی راشی چی اللہ دے امان را او پدا سی شکل کی وی چی سارے ورطا او گوری اگر اڑ بوٹو زی او دیر بلاس نونی سی او کین دیکھو او گوری کدام یقین نرازی دا خم یقین رازی کنا چی خدای شتا دا خدای یو قانون شتا یقینم دے دام یقین شتا چی پاکستان شتا او پا پاکستان کی یو قانونم شتا دا انگریز جوڑ کرے دا لاد میکالے شتا پا کی قانون دا دے قانون خلاف وردی چی اوکے تانے والا دی اونی سی اوالات کی دیوا چی او در تسیبر او غاڑی دا قبر ملے کی دی پولیس کے خاص سڑی ساتری چی اگا وحل ٹکول چکی آور تر او غاڑی سچل دے جی وی دا کسٹڈی دا اتانا کی چی ریمان در باندے درے اور دیوالی اگی تدوی کسٹڈی ہوئی نو دا مرگ ملیکی در تا دا شپی رو گواری او دا خپی دی دا سیوچتی که دی تلو تا دی لرگیو نیسی دی تلو تا چه وایا پلانه کار تا کرے که نده کرے که دی نی کرے بیا چی کرے می دی علا با دی زان خلاصی دی خواه گوری دا دنیا حکومتو نا چه دا دنیا دا قانون جرمو که نو دری ورد دی ریمان در باندی والی و پتانا که تلو تا دی لختیو نیسی او تالا پیتا تیا کالا عمر خدای در کرے او ٹول عمر دے دا خدای دا قانون خلاف ورزی کرے دا نو تبا پا قبر کی پا کسٹڈی کی نہیں ایسے ستا دا مور با چاہی دا مولانا کالیا ورطوی ویرور سپختنے کوئی مونگ چی مرشو او پا قبر کی ملیکی را تراش نو مونگ بورت سوئی دا دا پیرنگیانو زمانہ وا وی مونگ ورت دا وایو چا آئے نکیر دونوں پوچھا بھی خدا کا آئے نکیر دونوں پوچھا بھی خدا کا اور پھر دین مصطفیٰ کا ملیکی رالی دو یو خدای پختنے اکڑا دو دین رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے نکیر دونوں پوچھا بھی خدا کا اور پھر دین مصطفیٰ کا نو زبا ورطا چوئے ماں زبا ورطا وین سن لو اے میرے پیارو بندہ ہوں میں جارج کا اور امتی ہوں اے سرا کا وے زبا ورطا وین ماں چے بچو واؤ رئی نہ خدای پی جنم نہ رسول پی جنم بندہ ہوں میں جارج کا اور امتی ہوں اے سرا کا جارج پنجم بے خدای ہو دا انگریزان و بادشاہ او ایسرا دے دلی چیو اغا میں پیغمبر ٹول عمر میں دا غیب قانون کی تیر کرے گا نو خدا و رسول خود پی جنم آئے نکیر دونوں پوچھا بھی خدا کا اور پھر دین مصطفیٰ کا زبورت ہے سن لو اے میرے پیاروں بندہ ہوں میں جارج کا اور امتی ہوں ایسرا کا مونگ بداوائیں اغا خلق لال چی قبر کی ملیکی ورطا راشی ملیکی راشی و دے ورطا ہوئی چی کیا پوچھتے ہو مجھ سے نکیرن دیکھ لو کیا پوچھتے ہو مجھ سے نکیرن دیکھ لو یہ مور کس کی ماتھے کے اوپر لگی ہوئی مانا سپختنے کے ہوئی زمان تندی تا ہوگو رہی دا سردار کونین مور زمان پتندی لگے دلے چینیز دیرہ نشائی دا سی خلق ببی او دا سی خلق جناب رسول اللہ فرمائی قیامت کی بھئی او سڑی باندے فیصلہ ہوشی چی دوزخت ہے بھو سردار کونیل مولا پا مخراشی سچلو شو جی روانے تلا تلا دا میزان میں سپکش تلا دا میزان قرآنم کتلے دے وقیم الوزن بالقسط ولا تخسر المیزان سرداری کونیل موئی اتلا بیا روڑی دا وقت کے برسول اللہ یو چیٹو لیکی او ددد نیکی پتلا کی بیوچ باقی کی بطلی کلی چیاغا سڑے دے چندہ دوزخ تلار شی چند چاپلے با ما درود ویلو با یک دم بید نیکی تلا پس مکہ کی نی او دا بادائی بیوچہ تش زولانی اچولی بطیو باسی او جنت تا بیواستے
جما عزیزان خلے عدد کئی خلے، یا پا اللہ اللہ، یا پا اللہم صلی علی محمد وعلی آل محمد، خلے عدد کئی نن دا دے ٹول ملک دا خلے تو گورا دا چوئی دا سکی دا بنی آدم خلے خدا سی نہیں، دا انسانان خلے خدا سی نہیں، اس تو گورا رحمان بابا ہوئی چی الکتا سنے ہوتا پوسو دیو سڑی چی پچا مینی پا دنیا دا خدای کی بلچا سر خبری کول خوند ور کئی سیوا دا غنا آسیوا مین مین خوئی نا پا کوئی گل نا کنا آزا دا غرون ای پا قبر کی تی ملیکو تا پوسو کو ویچ من ربو کا ویل ہاں ویل من ربو کا ور تیل سر رب رب کیا ہو گیا ما یو قپ مڑائی بنی چرتا آسو ٹول روٹی خلاس یہی پا عشق مشق چپوئے گئی دا خو آغنا رحمان بابا نا تپوسو کا چی عشق ستا ہوئی کہنا جی دا خو آغا تا پتا ہوا آغا وی چی کم کلام چیز بیتال چا سرا وکڑم کم کلام چیز بیتال چا سرا وکڑم سلطو بی دی پہغی کلام زمان انتہا دا دا عشق او دا مینے انتہا کم کلام چیز بیتال چاس رو کرم سلطو بیدی پہغی کلام زمان اے زمان محبوبہ تانا بغیر چیز چاس را خبر رو کم نو سلطو بیمی دی پاغ خبر بانی چا تانا بغیر میں بلچا سرا کرے دا یعنی خبر دی زمان بے تانا بلچا سرا لاولی خبری خو میار سرا خوند کئی خبری خو دزلسانی سرا خوند کئی تاسو خیال لاغی استاسو پا ایمان ہوائی چی دا پنن روز دا گینٹی خلکو روانی کڑی کے نا دا لوٹونو والا نالکہ سکے سو کو یرا دا پلانی دا زوی وادہ دے خدای دے بے خوبا سی خوب دا سوی کنو نا خدای دے ستا کور لوٹی کور دے دا میردین جماعت شا دا دو روپو با اوری جی خورے دو سو روپو دے گیٹا روانا کڑی دا خدای دے تباکا چے حلاک شا خدای دے دا آغا کور روان چے ٹولو مرے پا مزدورے دا سنبائش لی دلی او پا دا غورو دے پا کارد را ٹولی کری او دے دا کٹا سارو بچو لے تے روٹائی کری کلا کلا زمونگا لاکا کی چوادی چی دا کورا سار نا بجر نا ہو بجو نا پا کورسائی ورطا ناس سار چی روو تا مالین یو السلام علیکم جی مال بیگا دین جوڑ نا دا خوڑ لی نیخ دے دے دا مردار مخوا ناسی دے ورطا شپا تیارا کری وا وری تا ناس تی دی وری جوتا مرے لک سو جو کری کدا غریب وادو نا دی آغا دا سی دا سرمایہ دار وادو تیر ورزو کی پا یونیورسٹی زما خپلم دی عزیزان می دی دولت پیسے ور سره دی یو زے کے ناس تما او زمونگ یو کلیوال را گئے اس زی نوم لی دلے نا دکاندار تی تپو سکوی چے کم زین را لیا جی سے چے خلو چے دے پلونی دے زوی و دو دا ویخی و تکی میں دا سے اخواری چے دا سے شندے میں پی وکڑی اس چے دا جماعت تر اتنم پا ٹیلیفون میں امغا وعدہ والا سر دا خبر اوکر اس ملستا وخی و تکی او خوڑی دا شیطان پاروام لکو نا روپای او لکو تاسو ہوئے او دا خبری پا تاسو اثر نکی یا دا خبری چا سو کیسٹو میں سٹو کی ووری اثر پی نکی گی ہوئی اثر کرے نہ کرے سنت لے میری فریاد اثر کرے نہ کرے سنت لے میری فریاد یہ بندہ داد کا طالب نہیں یہ ہے آزاد زد شاباس طالب نے آزاد آزاد اور سر کئی کا نہ کئی بس یہ خبر ہے جمعہ اور رضا سر بھی لیکن پدی قوم دا خبر ہے سر کہ سر اوئی چی نا خز ادا سی چلو کی وہی سڑی دا خلق بس ہوئی دلتا یو دے یو شے دے آغا تمیوی چی دا چل لے چی دا وعدد دا سنت طریقے سر بے اوکو نمات ہو چی مانو سر تمہیں چی بخبری بخلق بس ہوئی پمارا برند شو اڑکی میوی چی دا دم متعلق زما دا کی دو چی دا غرط تے غرط غرط دیتا ہوئی کا نا کدی خیال کری چی دا سڑے دا شوتل و ساک پڑی لی دا بے اختیار یا برت ناری کی دیتا غرط ہوئی ما اڑکی وی چی دا غرط تے خواری شیا غرط ہو خاتو ما دو چی دا خلق بس بھئی سکم دا ما دا اس دا سر دینا مخ کی خبر کول چی دی دا خرطوب دے خزی بیل کی نی وی دا خلق بس ہوئی دا ٹول پاکستان دے ہوئی چی بجلیگر مولانا لوئے بے غیرت ابل نشتا
د لور په د زوی په واده روټه نه دا ور کړی. دا ټول پاکستان دی وای زازه به غیرت ایم. دا ټول پاکستان دی وای چې د لور په واده روټه نه دا ور کړی. بي دیگر مولا نن لوی پلیت بل نشتا. پلیت خو لا بیا هم خی پاک شي. زمانه په من سپیم ښه دی. دا په من سپی نه چې په سره کو ګرځي. زمانه دام ښه دی. خودی وای زه څه یم. خلق میں گویت کے خسرو بت پرستی میں کند. خلق میں گویت کے خسرو بت پرستی میں کند. آرے آرے میں کنم با خلق عالم کار نیس. وہی خلق وہی چ خسرو بتانو تسجدی کئی عاشقو کنا. آرے آرے میں کنم با خلق عالم کار نیس. مکافر عشق بودے مثلا مرا درکار نیست. بت پرست رہتا ہے زد عشق کافر ما اسلام سر میڑو چکار نیست. زا غیرتی نیم زا پختون نیم زد بڑو جولائے ما. تاسو پختانی تاسو پختانی پختون خزا بربن ڈلگار گرزی نیش شرمی دلو. تاسو پختانی لونے بربن ڈبار گرزی ایز رفت منگا پختانی چیو کنے کینا پارا ہم خدا دے خوار گرزی. پختون خودی تا ہوئی چی خزی تا بیچا کاغا ہو کتر پا دی مزغون بے والا گولای ویستا. نن دا پختانو خزی راش جرتا ہو خیم پار می سٹیڈیم کے وخلا وخلا ناری ہوئی راش. تس پختانی نا پختوشتا نا غیرتشتا نا دینشتا نا اسلامشتا. مانا یو سڑی تا پوسو کو چھے بازی خبری دا اسلام دا سیدی چی آغا دا سڑی پا عقل کے نرازی. ماور تا ہوئی چی خبر اٹک ہے و عقل کے ضرور راضی لیکن چرتا چی دے انسانی عقل خاتمہ ہوشی التا دے دین ابتدائی. انسانی عقل چی چرتا ادری گی او چرتا ختم شی التا دے دین ابتدا شروع شی. نو دین دا عقل نا خلاف نہ دے خود عقل رسائی ورتا نکی اس دا آسمان ستاسو دا عقل نا خلاف دے ستا گورے ورتا چی پاس یوشین گوندے چت دے لیکن دا سشے دے دا دا سنا جوڑ دے دا سنگا ولار دے دیتا ستا دا عقل رسائی نکی. یا دا ورزی شین چت خوندی خکاری دا شپی پا کسا دمرا دمرا ڈیوی بلی شی رانا جوڑ کی یا دمرا خوندی کی کوڑا پا کرا خکارا شی او ٹول دنیا رانا کڑی جاگی تا سپوگمائی ہوئی دا سشے دے. بیا دا ورزی یا دمرا خوندی کی کوڑا راو باسی دا سگوری دی نور تا او دمرا کی کوڑے دے کن او دا خدای چے سمرا خدایی دا دے دمرا کی کوڑی رنا کڑے دے او دمرا دے کن ستاسو پا نظر چے خکای نو دے دمرا کی کوڑی دا ٹولا دنیا او گورا نت رنا کڑے بیا دی کی کوڑی کے سا سارا چولے پا اوڑی کی او گورا پا دی کی کوڑی کے سا سار دے او پا جمی کی او گورا بیا دی کی کوڑی کے سا سار جمی کی وے چے خوزے دے تے نا اوڑی کی وے چے نزدے نا ورت لے مغیو کی کوڑے دے ما یو شید او پا اوڑی کی او گورا تی اوڑی جوڑ کڑی ورنیز دے کے دینش او پا جنی کی او گورا تی بڑستنی جوڑ کڑی ویچی پکے پروت. نو دا دنیا چی دا دا اللہ کارخانہ دا ستا دا عقل رسائی ورطا نکی گی. ایو بزرگوی چی ہر چیز سے ہے تیری کاریگری ٹپکتی. ہر چیز سے ہے تیری کاریگری ٹپکتی. یہ کارخانہ تو نے کب رائے گا بنایا. عرشی نا یا اللہ ستا کاریگری مالو او دادا سے کارخانہ دا چتا فضل نا دا جوڑا کرے دا دے سے مقصد دے اس بل قدرت تا دے گورا. آبے روان کے اندر مچھلی بنائی تو نے. آبے روان کے اندر مچھلی بنائی تو نے. مچھلی کے تہرنے کو آب رواں بنایا. روانو بو کے لیے مئی پیدا روانو بیا دی سندہ پیدا دغا مئی دے دو بو نے بار کنو مڑ بشی اس تا کو بو کی پنزے میں نٹا ہو پکو مت تبا مڑ شی او مئی دو بو نے بار رو بس آبا مڑ شی تو بو کی نشی ٹنگے دے او مئی بار نشی ٹنگے دے او دستا سو اقل کی رازی اقل کیم رازی نازانم پاکل کی رازی نن دا جمعی وز دا خوبا ما کل کی رازی کانا چی دا ودونو لما در چرد تیلی را غلی سبل قسم غصر رازی دا دی جمعی پا ورس کانا ورد پریتیم
افسوس داده چه اس وس میں نہ رہس اس یعنی زاریان ام دے خلق ہوتا چو بدبخ قوما اقل در نہ کم خوالاڑو خزو کی اقل ختم شو الکانو کی اقل ختم شو بڑاگانو کی اقل ختم شو بالکل قسم پا خدے دے چا در رحمان بابا در نیم سوا کال مخ کے شیر شپار سنی زمان پا دے زمانہ باندے فٹ دے چکا ظاہر میں دے سڑو دی زی سکڑم پا مانا کے دے چار پائیو پا حساب دا انسانان بالکل مانوی چار پائی دی زناور دی انسانان ندی انسان چیوی اگر دے انسانیت کار کئی او دے انسانیت کار آگی توئی چی کم کار خدای ویلے دے او دا اگر رسول ویلے دی تا دے انسانیت کار ہوئی دا موجودہ وقت کے چیتا سو کم کارو نگو رہے دا دے انسانیت دی دا سا دے انسانو کارو ندی چی دا منگے کھو دا دی جمعہ مبارک عورز دا قبل عورز رانا چاہتا پوسو کوئی چی دا دی جمعہ پورس کی رشتیا دا سی یا وقت چی دا سڑی دعا ور سر مرگری شینو خدای اگر کار کئی ما ور تیلے مالے آ وقت اس خدای دا دی جمعہ نویستے دے وی چی ولی مال دا جمعہ شپا دا جمعہ ورس خو پا پاکستان کے دا لوی لعنت شپا دا آچی دا جمعہ شپا دا جمعہ ورس دا رحمت شپا وا ورس لارے اس خود دنیا دم توب او کنجر توب او گورا دا جمعہ پش پائی دا دنیا دم توب دا سرمایہ دارو پا کورنو کے مگورا او دا غریب و زنطلاقو پا کورنو کے مگورا دا سوٹمار زامنو پا کرائی دم توب کور تروان کرائی دا سوٹمار زامنو دا ازا چی دلتا دا خبر اکوم نزما دی کری کم دا دا سوٹمار زامن دیر دی چی دا پوگا کری یا روان کری او دا سرمایہ دارو پا کور کے چی سر لگی دری اگا تاسو ٹولو تا پتا دا نو دا جمعش پا داسی تیرشی دا ورز وادی صدر تا ہویا وادنم دے شورو کلن دے ننی پینزل لسم ورز دا چی شورو دے الکا دا ہوئی ویویل دا خوین دی مین دی بین نکریزی نرہو دی دا خذی پودرین چی سادری دی منگا کنا دا زڑی پوسکائی دا زڑی الکت نا خو نیٹا ڈیر اللہ دا وہی وہی تا خوین دی مین دی بے نکری دی نرہو دا زڑا پسکائی پکی وہی نو سیبا سور لسور دی مخ کی الکان دیو جنکائی دیو نکری دی دیو پکی شمی بلی کری دیو برنگا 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 سچل دے ننی ترور نکری دی راوڑے ننی خور راوڑے ننی مامی راوڑے ننی چاچی راوڑے ننی پلانی راوڑے سور لسور دی ٹول علاقات دا خدای پا عظیم قہر کے گرفتار ہے وہ سکے کسوے ہو جنگ دے جگڑا دا کسوے ہوئے خوشحالی پا مونگا نا پی رزو کی اللہ دے دا خوشحالی ستا پا کپرا مڑا کی خوشحالی دیتا ہوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا او بدبخ قوما او ظالم قوما زما دے دا خدای پا ذات قسمی او بیا دے زما دا خدای پا ذات قسمی مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ دے جمعے پورس چے دا لاہور خار تماشا اکڑا چرتا بازار تا ہوتے ہو نو دا جمعے پورس پا ممبر ہوئے چے او لاہوریو میں تمہاری قبریں آگ کی تندوریں دیکھتا تمہاری قبریں آگ کی تندوریں ہیں ستاسو قبرو نہ دور اور تنورو نہ دی مولانا شمس اللہ کا بھانی سے تپوستے ہو کچھ حضرت دا رشتیا دی اگر تیلہ اگر آپ کو یقین نہیں ہے تو میں آج بتا دوں چلے میرے ساتھ ٹانگا کے کیناستا ہو دا لاہور اگا عظیم ہے دیرے تبار لار مولانا شمس اللہ کا بھانی قرآن خورو چھ پدی مخیرات اللہ سوالو اور آتے ہوئے چھو گورا دے دیرے تا ویچی دا دیرے تا میں اکت دا ہر قبر نا دا اور لمبے راو دے ہر قبر نا اکل سم خواہ دا ہوا کون ستاسو قبرو نا با دا اور تا نورو نئی